Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا langue et grammaire اللي عندنا في la page 41. Les objectifs sont الأهداف ديال هاد الدرس هذا هو reconnaître les compléments circonstanciels. هو نتعرف على les compléments circonstanciels. وهاد les compléments circonstanciels شنو هو الدور ديالهم في la phrase ou bien في le texte. هو il nous précise كيحددوا لنا les circonstances الظروف ديال الأحداث اللي كتدور فيها الأحداث. كيحددوا لنا الزمان المكان و لا مانيير الطريقه يعني اللي كتدور فيها الاحداث داكوغ امبلويي سي كومبليمون دون مانيير اديكوات ونعرف نستعمل هاد لي كومبليمون بواحد الطريقه اللي مناسبه داكوغ جوبسيرف لي كومبليمون سيركونستانسيال غنقراو هاد لو تكست هذا ابري ندوزو لي كاستيون ديالنا autrefois il y avait dans des mers lointaines يعني شحال هادي كان في بحور بعيده داكوغ دابا انا كنقرا لكم لو تكست وكنشرح لكم تقدر تكون شي كلمه يعني ماشي 100% يعني الشرح ديالها هو هذاك 100% يعني يكون لو سينونيم ديالها هو هذاك مع المهم حنا عندنا هو كنوضعكم في السياق يعني كتفهموا لو تكست علاش كيهضر. اما المهم اللي عندنا حنا في هاد لا لوسون هادي هي لا لوسون د لا غرامير يعني نفهموا شنو هما لي كومبليمون سيركونستانسيال داكوغ. هذا هو المهم اللي خصكم تخرجوا منه من لا سيونس هو تخرجوا فاهمين لي كومبليمون سيركونستانسيال شحال فيهم ديال الانواع شنو هما علاش كيصلحوا شنو هما الاسئله اللي كنطرحوا باش علاش يعني هاد لي كومبليمون سيركونستانسيال شنو هما الاسئله اللي كيجاوبوا لنا عليهم داكوغ. اما لو تكست بحال دابا شي كلمه غنشرحها لكم ما تكونش هي 100% لو سينونيم ديالها ولا ماشي مهم. المهم انكم يعني تفهموا لو تكست علاش كيهضر. تفهمنا يلا. autrefois il y avait des mers lointaines قلنا شحال هادي كانوا في بحور بعيدة une île واحد الجزيرة où l'homme n'avait jamais mis le pied واحد الجزيرة اللي عمر الإنسان يعني ما وصل لها عمر شي واحد ما حط رجليه في ديك الجزيرة يعني بعيدة بزاف. toutes les bêtes يعني جميع الحيوانات du monde ديال العالم y vivaient paisiblement y كتعودنا على ليل على الجزيرة جميع الحيوانات العالم كانوا كيعيشوا فيها بسلام et en parfaite entente يعني وفي ود وفي تلاحم وفي وئام داكشي. لا هنا لا ولا لا يعني كتعود على ليل يعني تما vivait aussi un heureux petit canard وتما ايضا كيعيش واحد لو كانار واحد البطه صغيره qui barbotait toute la journée dans la rivière. barboter هي كتبقى شي واحد كيضرب بيديه ورجليه في الماء هذيك هي barboter وهاد لو بتي كانار كيبقى يضرب بالجنيحات ديالو في الماء toute la journée. il se nourrissait des fruits savoureux يعني وكيتغدى على الفواكه اللذيذة لكن un soir واحد المساء ce canard fit un rêve singulier يعني دار واحد الحلم وحلم واحد الحلمة يعني خاصة وفريدة من نوعها. شنو شاف؟ il vit هذا le verbe voir au passé simple il vit un pays magnifique يعني شاف واحد البلد جميل رائع 100 fois plus beau que son île natale يعني واحد البلد رائع 100 مرة حسن من هاد الجزيرة ديالو اللي تزاد فيها داكوغ. هذا هو لو تكست ديالنا. ندوزو دابا جو كومبرون. Quelle information donne les mots et groupes de mots soulignés dans le texte. عندنا في لو تكست واحد لي مو اي جروب دو مو سوليني مسطرين تحت منهم. شنو المعلومات اللي كيعطيونا هادو؟ autrefois dans des mers lointaines en parfaite entente là toute la journée. شنو المعلومات اللي كيعطيونا؟ هاد autrefois il nous informe sur le temps كتعطينا معلومات على الزمان يعني هاد القصه اللي عاودوا لنا هادي فوقاش كانت quand autrefois يعني شحال هادي dans des mers lointaines يعني où se passe هاد l'événement هاد les actions هادو dans des mers lointaines يعني في هذا المكان في بحور ويعني بعيده en parfaite entente كيفاش كانوا كيعيشوا هاد الحيوانات comment vivaient ces bêtes sur cette île. Ils vivaient en parfaite entente
يعني في وئام. داكوغ. comment يعني la manière الطريقة ولا الكيفية باش عايشين. toute la journée. هاد le petit canard barbotait toute la journée dans la rivière. يعني dans combien de temps يعني شحال من ديال الوقت هو كيلعب في الماء. toute la journée. donc les informations اللي كيعطيونا هذا كيعطينا information sur le temps, sur le lieu, sur la manière. هذه sur le temps aussi. وعندنا لا هنايا حتى هي على le lieu. تفهمنا هادو هما المعلومات اللي كيعطيونا. autrefois nous informe sur le temps. dans des mers lointaines هاد لا فليش كنعوض انا بها nous informe sur باش ما نبقاش كنعاودها ونختصر. نتوما تقدروا تعاودوها ولا ديروا بحالي. dans des mers lointaines nous informe sur le lieu. en parfaite entente nous informe sur la manière. là nous informe sur le lieu. toute la journée nous informe sur le temps. La deuxième question, quelle est leur nature? شنو هي الطبيعة ديالهم؟ واش groupe nominal, adverbe, pronom؟ يعني كل وحدة نقولوا الطبيعة ديالها. ها هي leur nature. autrefois c'est un adverbe. dans des mers lointaines هذا c'est un groupe de noms مجموعة ديال الكلمات. ها هي dans ou des ou mers lointaines هذا c'est un groupe nominal مجموعة ديال الأسماء. c'est un groupe nominal. en parfaite entente حتى هو c'est un groupe nominal. là c'est un adverbe. toute la journée c'est un groupe nominal. شوفوا la troisième question. à quelle question répondent ces mots et groupes de mots؟ شنو هما الأسئلة اللي كيجاوبوا لنا عليهم هاد الكلمات ولا هاد المجموعة د الكلمات؟ par exemple autrefois علاش كتجاوبنا autrefois؟ autrefois كتجاوبنا على quand. كنسولو كنقولو فوقاش quand. on cherche le temps, on pose la question par quand. dans des mers lointaines répond à la question où. فين أين. en parfaite entente elle répond à la question comment. يعني كيف. là répond à la question où. toute la journée répond à la question dans combien de temps. يعني كم من الوقت يبقى ديك لو كانار كيلعب في الماء. d'accord. la quatrième question. quelle est la fonction grammaticale de chacun de ces mots? d'accord. la fonction grammaticale هي يعني الدور ديالهم في لا غرامير ولا في الجملة. شنو الدور اللي كيأديوه؟ autrefois c'est un CCT. عرفتوا هاد l'abréviation هذا complément circonstanciel de temps. d'accord. la fonction ديال autrefois c'est un complément circonstanciel de temps يعني الظرف ديال الزمان. dans des mers lointaines la fonction ديالها c'est un complément circonstanciel de lieu ديال المكان. en parfaite entente c'est un CCM complément circonstanciel de manière. là c'est un complément circonstanciel de lieu. toute la journée c'est un complément circonstanciel de temps. d'accord. شوفوا دابا je retiens وغنفهموا أكثر. le complément circonstanciel كنرمزوا له بالCC complément circonstanciel précise les circonstances dans lesquelles se déroule l'action exprimée par le verbe. يعني هذا الكومبليمون سيركونستانسيال شنو هو الدور ديالو في لا فراز؟ il précise les circonstances كيحدد لنا الظروف ديال وقوع هاد الأحداث هادي اللي كيعبر عليها الفعل. d'accord. il indique le temps, le lieu, la manière. يعني وقع واحد الحدث ولا هاد لي كومبليمون كيحددوا لنا وقتاش وقع داكشي وفين لو lieu et la manière. الطريقه ولا الكيفيه ديال وقوع الاحداث ولا كيفاش كانوا بحال هنايا كيعيشوا كيفاش كانوا كيعيشوا en parfaite entente. d'accord. paisiblement. نشوفوا دابا غنشوفوا لي تيب ديال هاد لي كومبليمون. عندنا لو كومبليمون سيركونستانسيال دو طون ديال الزمن CCT. il répond aux questions كيجاوبوا لنا على لي كيسيون ديال quand متى. pendant combien de temps يعني شحال ديال الوقت. combien de temps. d'accord. هما عطينا des exemples. nous nous réveillons au lever du jour. elle a travaillé toute la nuit. le spectacle dure 1 heure. d'accord.
يعني كيحددوا لنا المده ديال بحال دابا هنايا لو سبيكتاكل ا دوري كومبيان دو طون يعني شحال من مده، يعني المده ديال هاد العرض هذا اون دور اون اور يعني دام ساعه. لو كومبليمون سيركونستانسييل دو ليو CCL كنرمزولو ب CCL l'abréviation ديال complément circonstanciel de lieu répond à la question où يعني فين وقعوا هاد الأحداث هادو ou peut être précédé ou non d'une préposition. وهاد ou تقدر تكون مسبوقة ولا ما تقدرش تكون مسبوقة بواحد لا préposition بحال كيما غنشوفو il a grandi à la campagne ou يعني فين كبر هذا il a grandi à la campagne. Brahim revient de l'usine شتي هي هاد او قالك تقدر تكون مسبوقه بواحد لا بريبوزيسيون بحال هنايا دي. داكوغ ابراهيم غوفيان دو منين رجع دو لوزين من المعمل ولا واه. داكوغ la troisième ou bien le troisième complément c'est le complément circonstanciel de manière CCM répond à la question comment كيف. il respire bruyamment. comment il respire bruyamment يعني بصوت يعني كيتنفس وهو كيدير الصوت يعني بصوت مرتفع كيدير الصداع وهو كيتنفس. داكوغ جايه من لو برويامون يعني كيدير الحس والصداع وهو كيتنفس. تفهمنا؟ نشوفو دابا جو مونطرين. complète les phrases et le complément circonstanciel qui convient. complément circonstanciel de manière. هنايا هادو ce sont des compléments circonstanciels ديال la manière ديال يعني الطريقة. d'accord en paix يعني بسلام tendrement يعني بحنان على بسرعة. شتي هادو كلهم كيجاوبونا على لا كيسيون ديال كومون على هات بسرعة كومون بحنان كومون بسلام. d'accord la maman berçait son bébé. لا مامون بيرسي هي ملي كتكون داير واحد لو بيبي في واحد لو بيرسو وكتبقى تهز به بحال هكا باش كينعس كتبقى تدفعو وتجيبو بحال هكا باش كينعس. داكوغ لا مامون بيرسي كومون كيفاش كتهز ولدها طوندرومون يعني غير بشويه بحنان. داكوغ غنكتبو هنا طوندرومون. seuls les peuples qui vivent goûtent au bonheur يعني فقط الشعوب اللي كتعيش هي اللي يعني كتحس وكتذوق المعنى ديال الطعم ديال السعادة هي en paix. فقط الشعوب اللي كتعيش في سلام en paix. l'écolier ramasse ses affaires à la hâte يعني التلميذ كيجمع أدواته بسرعة. نشوفو هنايا ب هادو ce sont des compléments circonstanciels de lieu ديال المكان. au coin de la cheminée يعني بجانب المدفأة. chez لينا عند الأقزام كما شفنا لونا شفناه في داك لو تكست ديال موسى et la sorcière au château noir. لونا قلنا هو القزم. de la forêt من الغابة. Blanche-Neige s'est réfugiée. عرفتو بلانش نيج هي ديك لو ديسان انيمي ديال لا بلانش نيج الي ساتنا بالاقزام السبعه بيضاء الثلج والاقزام السبعه. سي ريفوجي يعني التجأت ولا مشات سكنات عند من شي لينا. داكوغ مشات سكنات مع الاقزام. pour échapper à la jalousie de la méchante reine باش تهرب من الغيرة ديال الملكة الشريرة. quand elle était petite مين كانت صغيرة Cendrillon aimait s'asseoir فين كانت كتجلس au coin de la cheminée يعني المكان. d'accord فين كانت كتبغي تجلس au coin de la cheminée pour se réchauffer باش كتسخن. d'accord au coin de la cheminée.
نكتبها لكم هنايا دو لا شومي ني en revenant بقات لنا هادي de la forêt les 7 nains chantent en chœur يعني عند العودة من الغابة الأقزام السبعة كانوا كيغنيو en chœur يعني كيغنيو مجموعين d'accord de la forêt هنا d'accord هادي au coin de la cheminée وهادي de la forêt صافي مي شيغ زيليف هكا نكونوا وصلنا لا فان د نوتر سيونس نتمنى تكونوا فهمتوا او اصلا غادي يعني زيدوا ركزوا اكثر مع الاستاذ ديالكم داخل القسم وغادي تفهموا اكثر على بروشين سيونس ان شاء الله.